أعزائي طلبة وطالبات الصف الثاني الثانوي، أهلا بكم في قناة البروفيسور. معكم مسيو فيكتور فاروق، كبير معلم اللغة الفرنسية شمال القاهرة، معد ومقدم برنامج اللغة الفرنسية للثانوية العامة بالتلفزيون المصري. هنكمل مع بعض دلوقتي التطبيق بقى على كل ما راجعناه من معلومات خاصة بالترم الأول، سواء على الوحدة الأولى أو الثانية. أخدنا في الفيديوهات السابقة المراجعة على الفوكابولير اللي هي الكلمات الهامة وما إلى ذلك. أخدنا مراجعة على الجرامار عامة. النهاردة بقى لازم نطبق وناخد question sur les situations. فهنا دي حاجة مهمة جدا، لأن الامتحان دلوقتي هيركز على المواقف وعلى قطعة الكومبريهنسيون وعلى الاختيار طبعا من الجرامر. بنفكركم الاشتراك في القناة وتفعيل الجرس عشان يوصلك كل الفيديوهات اللي هتساعدك على المراجعة بشكل بسيط وسهل. نخش في المحتوى على طول. بنقول هنا هو qu'est-ce qu'on peut dire dans les situations suivantes. ده السؤال، ماذا يمكننا القول في المواقف الآتية؟ ده السؤال اللي بيجيلك وبيجيلك عليه اختياري كل أسبوع. أول سؤال بيقول لك إيه؟ Tu demandes à un piéton l'itinéraire de la gare. Tu dis أنت بتسأل أحد المار un piéton l'itinéraire، عارفين اللي هي خط السير بتاع إيه؟ للوصول لمحطة القطار. Tu dis je ne sais pas. هل أنت بتقول كده هو اللي أعلم؟ pour aller à la gare طبعا ده صيغة استفهام، وسي لاجار إنها الإيه؟ المحطة. طبعا هي بور علي على جار، وطبعا على شكل سؤال بور علي على جار عشان اروح المحطة وهكذا. طيب السؤال اللي بعديه بيقول tu demandes à ton ami son déguisement. بتسأل صاحبك عن ايه بقى؟ ايه التنكر اللي هو عامله، او الايه اللبس اللي لابسه عشان خاطر الحفلة التنكرية. il dit quel est ton déguisement؟ ما هو التنكر بتاعك؟ او je suis déguisé en pilote، ولا c'est la fête de mon anniversaire. خد بالك انت بتسأل صاحبك بس هو بيرد عليك il dit، يعني tu demandes il dit. لو انت tu demandes، لو انت اللي بتسأل فتو دي انت تقول كنت ممكن تاخد كاليه ton déguisement، لكن هو لما بيرد عليك بيرد بجملة خبرية مالناش دعوة بالسؤال الأولاني، وهي دي اللي هي je suis déguisé en pilote. خدوا بالكم من الملاحظات دي كويس. طيب ton ami te demande le travail du médecin. هنا صديقك بيسألك، وبعدين tu dis انت اللي بتقول، يبقى انت اللي بترد. بيسألك عن طبيعة عمل مين؟ الطبيب. il soigne les malades، ولا j'écris des articles، ولا qu'est-ce qu'il fait، ماذا يصنع. طبعا ملناش دعوة بالسؤال، مش هناخد جملة استفهامية، لا احنا بنتكلم على جملة خبرية لان انت بتجاوب بيها، فطبعا دي طبيعة العمل بتاعت الطبيب il soigne les malades. طيب c'est l'anniversaire de ton ami، ده عيد ميلاد صاحبك. tu dis bon anniversaire، ولا je fête mon anniversaire، ولا bon voyage. طبعا اذا كنت بتهني صاحبك فهتقول له ايه؟ bon anniversaire، عيد ميلاد سعيد. مش هتقول له انا بحتفل بعيد ميلادي اللي هي جو فات مون انيفرسير، او بون فواياج طبعا ايه رحله سعيده، لا هي بون انيفرسير. طيب tu demandes à ton ami qu'est-ce que tu fais pendant le week-end، ايه اللي بتعمله اثناء الويك اند. il dit انت سالته فهو هيرد عليك اكيد جمله خبريه. طب ناخد بالنا ايه اللي بيتعمل في الويك اند؟ جو في على كل، ولا سي لو ويك اند، ولا جام علي على ماج. جام علي على ماج بروح المدرسة في الأجازة؟ طبعا لأ، وهذا هو الويك إند. دي إشارة ليه بقى؟ إشارة للويك إند ملهاش معنى طبعا بالنسبة للسؤال ده. هنقول جام عليه على ماج، أحب الذهاب إلى البحر. طيب ton ami te demande le lieu du porte-clés، عايز يعرف مكان الميدالية. tu dis صاحبك بيسألك فأنت بترد عليه، يبقى برضه جملة خبرية ملهاش دعوة بالسؤال الأخير ده هو طالما إنها جملة خبرية. هقول له سيت ان بورت-كلي، ولا il est sur le bureau، هو موجود ايه؟ على المكتب. طبعا انا لا اشير اليها، انا بقول مكانها، فهي دي
il est sur le bureau. Ton ami te demande، هنا برضه صاحبك اللي بيسألك pourquoi tu vas au restaurant، ده السؤال اللي اتعرضت ليه. tu dis، فانت هتجاوب. طب pourquoi tu vas au restaurant يعني ايه؟ معناها ليه بتروح المطعم. ردك pour manger avec la famille ولا pour faire du sport ولا pour saluer les copains. طبعا pour manger avec la famille للأكل مع العائلة هي طبعا الإجابة الصحيحة، بس لازم نفهم بقية المعاني. pour faire du sport لممارسة الرياضة طبعا لأ. pour saluer les copains لتحية الرفقاء أو الأصدقاء لأ. يبقى هي دي الإجابة الصحيحة pour manger avec la famille. Tu demandes à un ami le lieu de l'appareil photo. بتسأل صاحبك مكان كاميرا الصور. il dit، هو هيجاوب عليا، يبقى مش هستخدم سؤال لأن أنا سألته، هو اللي هيجاوب عليا. فأنا أقول كاسكو سي، طبعا ده للسؤال عن غير العقل، هي ما هذا. il est sur la table وil y a un ordinateur. il est sur la table هي على الترابيزة أو المنضدة، وil y a un ordinateur يوجد كمبيوتر. طبعا هي دي الإجابة الصحيحة لما أجي أوضح مكان أباري فوتو موجودة على المنضدة. طيب tu demandes à ton ami، أنت بتسأل صاحبك. أنا حطيت السؤال أهو، كاسكو سي ما هذا؟ il dit، هو بيجاوب. خد بالك أنا بقول كاسكو سي، كاسك هنا للسؤال عن غير العاقل، يبقى لازم أجاوب بشيء غير عاقل. ماشي؟ فأنا برد، هو بيرد عليا، أنا سألته فهو بيرد عليا، هيرد عليا بجملة خبرية برضه ملهاش دعوة بالأخيرة دي، بس إحنا هنفسر المعاني دلوقتي. c'est une grenouille ولا c'est une amie ولا qui c'est؟ طبعا qui c'est يعني من هذا، احنا قلنا دي ملناش دعوة بيها لأن ده سؤال، من يكون هذا. جرنوي هنا بمعنى ضفدعة، وهنا une amie صديقة. طبعا أنا بسأل عن غير عاقل يبقى أختار دي. c'est une grenouille. tu demandes à un ami le temps en hiver en France. أنت بتسأل صاحبك عن الطقس شتاء en hiver en France في فرنسا. il dit، هو بيرد عليك. مش ممكن هاخد سؤال هنا، كلمة كالتون فتيل ما هي حالة الطقس، مش هي دي الإجابة تماما، لأن هنا لازم أجاوب أو هو بيجاوب بجملة خبرية. يبقى هنقول il fait froid il fait chaud. طبعا الإجابة il fait froid، الجو بارد، لأن il fait chaud بمعنى الجو حار، وأنا بتكلم عن حالة الطقس الشتاء اللي هي en hiver. طيب qu'est-ce que tu fais quand il fait chaud؟ ماذا تفعل عندما يكون الجو إيه؟ حارا. c'est l'été le soleil brille je vais à la piscine. طبعا اكيد ما ينفعش نقول c'est l'été انه الصيف، انا بسأل ايه اللي بتعمله، هرد اقول c'est l'été انه الصيف، او اقول le soleil brille ان ايه الشمس تسطع، لا je vais à la piscine، طبعا انا اذهب الى البسين، وهي دي الاجابة الصحيحة. طيب tu demandes à un camarade sa nationalité. tu dis، خد بالك بقى، انت بتسأل صاحبك عن حاجة فانت بتقول، يعني برضو هنا خد بالك، انت بتسأل فانت بتقول، يعني هتسأل بسؤال. فتسأل صاحبك عن ايه؟ sa nationalité. ايه هي الناسيوناليتي؟ يعني جنسيته. نشوف كده سؤالي واضح، انا بسأل صاحبي عن الجنسية فبقول، يبقى بسأله كاليتا ناسيوناليتي. واضحة الإجابة طبعا مجرد ما بصيت للإجابات. كاليتا ناسيوناليتي اللي بختار سؤال، لكن هنا جو سوي فرنسي، انني فرنسي ملهاش دعوة، وجابيت انيس اسكن في نيس لا، يبقى هي كاليتا ناسيوناليتي. tu demandes à un ami où se trouve Paris. طب انت بتسأل صاحبك اين يوجد ايه او اين توجد باريس. il dit، هو بيجاوب فبيقول ايه بقى؟ خد بالك هو رده جابيت à Paris، هل ان انا اسكن باريس، ولا باريس est en France، ولا جو سوي فرنسي. طبعا الإجابة بشكل مبسط، أنا بسأل أين توجد باريس، يبقى باريس est en France، باريس في فرنسا. طيب pourquoi tu vas au parc d'attraction؟ أنت بتروح مدينة الملاهي ليه؟ ردك أنت بقى pour lire des livres ولا pour manger avec ma famille ولا pour s'amuser.
طبعا الإجابة واضحة. الرد بتروح مدينة الملاهي عشان تقرا كتب pour lire des livres؟ لا طبعا. pour manger avec ma famille للأكل مع العائلة؟ لا، دي كانت في الريستوران، يبقى هنا pour s'amuser للتسلية. يبقى pour s'amuser للتسلية. طيب un ami te demande، صديق بيسألك quelle saison tu préfères؟ أي فصل أنت بتفضله؟ أنا بتكلم على saison une saison de l'année، يعني إحدى فصول السنة. tu dis j'aime le printemps. Au printemps il fait doux. Je n'aime pas le printemps. أنا بحب الربيع، وطبعا دي هي الإجابة الصحيحة. لكن هنا برضو لازم أوضح au printemps il fait doux، الجو جميل في الربيع. je n'aime pas le printemps، أنا لا أحب الربيع. لا، هو بيتكلم على أي فصل بتفضله، فطبعا تبقى الإجابة دي j'aime le printemps. ton ami te demande le temps aujourd'hui، هنا صاحبك بيسألك عن الطقس اليوم. tu dis، خد بالك انت ده صاحبك اللي بيسألك، فانت هترد عليه، هتجاوب بجملة خبرية. nous sommes en été، ولا il fait beau، ولا quel temps fait-il. طبعا انا قلت ان انا هنا هبعد بعيد عن السؤال، لان السؤال هنا بمعنى ايه؟ ما هي حالة الطقس، وانا مش هجاوب بسؤال، لا انا هجاوب بجملة خبرية، دي هي دي. فهنا هو بيقول لك ايه؟ tu demandes، ارجع كده، ton ami te demande le temps d'aujourd'hui، بيسألك عن الطقس اليوم. ما تقولوش nous sommes en été، احنا في الصيف، لا هتقول له il fait beau، الجو جميل. ta mère est professeur، والدتك مدرسة. tu dis ma mère soigne les malades، ولا ma mère explique les leçons aux élèves، ولا ma mère écrit des articles au journal. هل هتقول والدتي تعالج المرضى اللي هي soigne les malades؟ لا طبعا، بروفيسور مدرسة. طيب ma mère explique les leçons aux élèves، تشرح الدروس للتلاميذ، طبعا دي هتبقى الإجابة الصحيحة. لكن هنلفت نظركم برضو للمعنى الأخير، ma mère écrit des articles au journal، والدتي بتكتب مقالات في الجريدة، ودي المقصود بيها اللي هو جورناليست. لا، الإجابة بتاعتنا هي الإجابة الثانية. ma mère explique les leçons aux élèves، والدتي تشرح الدروس للطلبة. ton ami te demande، صديقك بيسألك qu'est-ce qu'on utilise pour prendre des photos. tu dis، صاحبك بيسألك qu'est-ce qu'on utilise يعني يستخدم، ماذا نستخدم pour prendre des photos لأخذ صور. خد بالك tu dis، انت هتجاوب le train، ولا l'appareil photo، ولا لا راديو. طبعا الإجابة واضحة، اللي هي l'appareil photo. طبعا ترى معروفة وراديو معروفة. خد بالك لو حطيت لك لا كاميرا تعتبر غلط، احنا عايلين كلمة اباري فوتو هي اللي مقصود بيها كاميرا التصوير الفوتوغرافي. طيب ton oncle travaille dans un restaurant، tu dis، هنا عمك بيعمل في مطعم، انت هتقول ايه بقى؟ il est professeur، il est cuisinier، il est ingénieur. هل هو ايه؟ بروفيسور ولا كويزينيه ولا انجينير؟ طبعا كلمة بروفيسور يعني مدرس ما تنفعش، إلي كويزينيه فهو طباخ، دي طبعا الإجابة الصحيحة. إلي انجينير إنه مهندس، لا، يبقى هي دي الإجابة الصحيحة. 20 il y a de la pluie، يوجد إيه؟ أمطار. de la pluie tu dis il pleut، il fait beau، il fait du sport. طبعا الإجابة واضحة، il pleut إنها تمطر، لأن il fait beau بمعنى الجو جميل، و il fait du sport إنه يمارس الرياضة اللي ملهاش أي اتصال بالسؤال. tu demandes à une personne son métier، هنا بتسأل أحد الأشخاص عن مهنته. tu dis quelle est ta profession، quel métier vous préférez، je suis infirmière. طبعا طالما انت بتسأل فانت بتقول يبقى تختار سؤال، يبقى اختيارك هيبقى من الاتنين دول. وطبعا بوضح ان هو انا بقول جو سوي انفيرميير، انني ممرضة، دي جملة خبرية، وهي في جميع الاحوال مش هختار ما بينها. امال بقى هنا ايه؟ ارجع تاني، طب عندي سؤالين، ارجع تاني للسؤال كده شوف. tu demandes à une personne son métier، بتسأل على الشخص عن مهنته، مش ايه اللي هيفضل يكونه، لا المهنة الفعلية بتاعته. يبقى كاليتا بروفيسيون هي دي الإجابة الصحيحة، ما هي مهنتك. لكن هنا هو كلمة يفو بريفيري ما هي المهنة التي تفضلها، ده لسه اللي هيفضلها يبقى أو إيه يتمناها في المستقبل. لا طبعا هو بيعمل دلوقتي،
فأقول quelle est ta profession، ما هي مهنتك. طيب un ami te demande ta saison préférée، هنا في صديق بيسألك فصلك اللي هو أحد فصول السنة المفضلة لديك. tu dis هتقول له إيه؟ j'adore le printemps، je n'aime pas le vent، je déteste la neige. طبعا j'adore يعني أعشق le printemps، وهي واضحة الإجابة الصحيحة، بس برضه لازم نوضح الباقي. je n'aime pas le vent لا أحب الرياح، je déteste la neige أكره الثلج. طيب pourquoi tu souhaites être médecin؟ هنا سؤال مباشر ليك، لماذا تتمنى أن تكون طبيبا؟ pour aider les médecins، pour préparer des médicaments، pour soigner les malades. أنهي فيهم تفتكر الإجابة؟ pour aider les médecins مساعدة الطبيب، لا طبعا ما ينفعش، دي الانفيرميير الممرضة. pour préparer des médicaments لإعداد الأدوية، لا ده الفارماسيان هو اللي بيعمل كده اللي هو الصيدلي. يبقى pour soigner les malades لعلاج المرضى. ton ami te demande، صديقك بيسألك pourquoi tu aimes le printemps؟ pourquoi tu aimes le printemps؟ tu dis فأنت هتجاوبه على السؤال ده. طب نشوف الأول. parce qu'il fait froid، le printemps commence le 21 mars، parce qu'il fait beau. ايه انهي بقى؟ ارجع للسؤال. ton ami te demande pourquoi tu aimes le printemps، ليه بتحب الربيع؟ فانت بتجاوب parce qu'il fait froid لان الجو بارد، لا طبعا. le printemps commence le 21 mars، الربيع بيبتدي 21 مارس، لا مش هي دي الإجابة، لكن هلاقي الإجابة parce qu'il fait beau اللي هي لأن الجو بيكون جميل. طيب ton ami te demande de la date، صديقك بيسألك عن حاجة اللي هو إيه؟ la date tu dis هتجاوبه فتقول له إيه؟ nous sommes samedi، nous sommes le 15 octobre، ولا nous sommes en été، احنا في الصيف. طبعا انا عايز التاريخ، يبقى عايز التاريخ مكتمل، يبقى nous sommes le 15 avril او le 15 octobre. طبعا هنا هو لما قالوا nous sommes samedi احنا السبت، انا بجاوب باسم اليوم بس ما قالوش التاريخ، لكن هنا واضح le 15 octobre 15 اكتوبر. nous sommes en été احنا في الصيف، ملهاش اي علاقة بالسؤال. tu demandes à un passant le lieu de la gare، بتسأل هنا هو أحد المار عن حاجة. lieu de la gare tu dis où se trouve la gare؟ la gare est loin d'ici، je vais à la gare en voiture. طب انت بتسأل صاحبك ده او المار في الشارع ده هو عن ايه؟ lieu de la gare يعني مكان محطة القطار. يبقى هنا بسأل، واضح قوي، وانت بتقول فبتقول له ايه بقى؟ هتسأله. واضح ان الإجابة هي الأولانية حتى لو ما قريتهاش، يعني ده سؤال بس احنا عايزين نفسر المعاني. où se trouve la gare، أين توجد المحطة، هي دي الإجابة الصحيحة. لكن التانية طبعا برضو نوضح la gare est loin d'ici، محطة القطار بعيدة عن هنا. je vais à la gare en voiture، أذهب إلى المحطة بالسيارة، ملهاش أي علاقة بالسؤال. un ami te demande، صديق بيسألك qu'est-ce que tu fais le jour de congé؟ qu'est-ce que طبعا عارفينها tu fais le jour de congé. tu dis فأنت بترد عليه، يعني بترد على سؤال، يبقى لازم ترد بجملة خبرية. طب هو جايب لي 3 جملة خبرية، نقراهم كده مع بعض. je vais à la banque، je vais au club، je vais à l'école. راجع كده للسؤال. هو صاحبك سألك ايه؟ te demande qu'est-ce que tu fais le jour de congé، ماذا تفعل في يوم الأجازة؟ tu dis je vais à la banque، لا طبعا بروح البنك. je vais au club، دي ماشي بروح النادي. je vais à l'école طبعا لا، انت بتكون في أجازة من المدرسة، يبقى هي دي الإجابة الصحيحة je vais au club. tu demandes à ton ami la date de sa naissance، tu dis بتسأل صاحبك عن حاجة فبتقول له نشوف دي ايه. je suis né le 9 janvier، ولا quand tu es né، ولا où tu es né. ما انا كده لازم ابص ارجع بقى. هو انت بتسأل صاحبك عن ايه؟ la date de sa naissance اللي هو تاريخ ميلاده، وممكن son anniversaire برضو تنفع في الحتة دي. هنا تاريخ ميلاده.
فانت بتسأله يبقى هتسأل tu dis. ما ينفعش ان هو je suis né le 9 janvier اقول له quand tu es né متى ولدت. دي تنفع. où tu es né اين ولدت ملهاش علاقة بالسؤال. يبقى هنا هو الاجابة بتاعتي quand tu es né مش je suis né le 9 janvier. هذه الاجابة تعدل الان. طبعا الاجابة زي ما قلنا هتبقى quand tu es né متى ولدت. طيب tu conseilles ton ami malade. انك بتنصح بقى هنا ايه صاحبك المريض. tu dis هتقول له ايه fais du tennis ولا va chez le médecin ولا le médecin soigne le malade. هتنصحه بايه بقى؟ هتقول له مارس التنس؟ لا طبعا. va chez le médecin روح بقى هنا استشير الطبيب. لكن le médecin soigne le malade الطبيب يعالج المرضى ملهاش دعوة خالص. يبقى هي va chez le médecin. طيب ton ami te demande ton adresse. هنا صديقك بيسألك حاجة اللي هي ايه ton adresse. هنشوف tu dis où tu habites. je suis fatigué. j'habite 5 rue de la gare. طب هو هنا هنرجع للسؤال ton ami te demande ton adresse. ده صاحبك اللي بيسألك على عنوانك فانت بترد عليه tu dis. يبقى لازم تجاوب بجملة خبرية. مش ممكن ابص الاولانيه اللي هي où tu habites اين تسكن. ده المفروض صاحبك اللي بيسألك كده. يبقى دي ملهاش دعوة. je suis français ملهاش دعوة خالص بالسؤال. يبقى j'habite 5 rue de la gare اسكن 5 شارع المحطة. طيب tu invites tes amis à visiter ta nouvelle maison. tu dis invite احنا عارفينها بمعنى يدعو. tu invites انت بتدعو مين اصدقائك à visiter لزيارة ta nouvelle maison. ايه ta nouvelle maison ديا هنشوف اللي هو منزلك الايه الجديد. tu dis c'est la maison de mon ami ولا j'ai une nouvelle maison ولا venez visiter ma maison. طبعا هي واضحة جدا. c'est la maison de mon ami ده بيت صديقي ما تنفعش. j'ai une nouvelle maison انا عندي بيت جديد دي ما فيهاش اي دعوة. لكن هنا بقول venez visiter تعالوا لكي تزوروا ma maison منزلي. هي دي الإجابة الصحيحة. طيب tu demandes à ton ami qu'est-ce que tu vas faire pour fêter ton anniversaire. qu'est-ce كان عارفين ان هي بمعنى ماذا. tu vas faire ماذا سوف تفعل pour fêter ton anniversaire للاحتفال بعيد ميلادك. فانت بتقول ايه je vais acheter un livre ولا je vais regarder la télé ولا je vais faire une fête. طيب انت عشان خاطر تحتفي بعيد ميلادك هتقول له ايه je vais acheter un livre هشتري كتاب. لا je vais regarder la télé مشاهد التلفاز او التلفزيون طبعا لا. لكن انا ممكن اقول je vais faire une fête سوف اعمل حفلة. طيب ton ami te demande de la météo. انت صديقك بيسألك كلمة la météo يعني الطقس زيها زي le temps زي le climat. ماشي tu dis هتقول ايه. طب هو بيسألك فانت هتجاوب بجملة خبرية. écoute la radio ولا écoute la leçon ولا écoute les chansons. انت بتقول له اسمع حاجة. هو عشان يعرف حالة الطقس ايه écoute la radio يسمع الراديو écoute la leçon يسمع الدرس écoute les chansons يسمع اغاني. طبعا الاصح écoute la radio يسمع الراديو هتعرف. طيب tu indiques à un piéton le chemin de la banque. بتوضح لأحد المشاة الطريق للبنك. شمال خد بالك كلمة شمال هو الطريق خط السير زي الاتينيرير بالظبط. de la banque tu dis va tout droit où est la banque ça va bien merci. طبعا انت ارجع للسؤال. انت بتعبر للايه للمرء طريق البنك يعني بتقول له بتوصف له ما بتسألوش. يبقى الجملة اللي هي عبارة عن سؤال مش هختارها اساسا. يعني انت بترد بجملة خبرية بتوصف. عشان كده اوضح ويلا بنك اين يوجد البنك وهي كده مش هنستخدمها بس انا بفسر معناها. لكن هنا مكتوب كلمة فاتو دروا يعني اذهب على طول مباشرة في خط مستقيم تو دروا. هي دي تبقى الإجابة الصحيحة طبعا لأن كلمة سافا بيان ميرسي أنا بصحة جيدة شكرا ملهاش علاقة بالسؤال. يبقى إجابتنا إيه فاتو دروا.
طيب tu donnes un conseil à un copain pour être enfant. انت هنا بتعطي نصيحة. donner un conseil. ماشي. tu donnes un conseil à un copain pour être en forme pour être en forme لكي يكون بصحة جيدة. tu dis يبقى جملة خبرية وفيها نصيحة. regarde la télévision, je vais à l'école, fais du sport. طبعا لكي يبقى في صحة جيدة. être en forme يكون في الفورمة يعني في صحة جيدة. ما قولوش شاهد التلفزيون. regarde la télévision دي ما تنفعش. طيب je vais à l'école أنا ذاهب للمدرسة برضه ملهاش علاقة، لكن أقول له fais du sport مارس الرياضة. هي دي الإجابة الصحيحة. ton ami te demande la profession de ton frère. tu dis هنا بقى صاحبك بيسألك عن حاجة. ايه البروفيسيون لسه قايلينها اللي هي المهنة أو الوظيفة زي كلمة لو ميتير. دو تون فرير بتاعت أخوك. فأنت بتقول إيه؟ أنت مش هتجاوب بسؤال. كان ليه لا بروفيسيون دو تون فرير مش هي دي الإجابة على هذا السؤال أبدا، لأن أنت بتجاوب بجملة خبرية في الحالة دي، فده ما يعتبرش إيه تبع الإجابة بتاعتنا. لما أقول مون فرير إيه سيريو، أخي بيكون جاد. جاد يعني إيه؟ جاد في تصرفاته، إنسان جاد. طيب لا مش هي دي، لكن لما أقول إليه فيترينير. فيترينير يعني إيه؟ يعني طبيب للحيوانات. يبقى هي دي الإجابة الصحيحة. طيب tu parles du temps en hiver. انت بتتكلم عن الطقس شتاء. le temps en hiver. tu dis خد بالك انا بقول en hiver، فبتقول ايه؟ l'hiver est ma saison préférée، ولا il fait froid، ولا je visite Paris en hiver. طبعا l'hiver est ma saison préférée. الشتاء ده الفصل المفضل لدي. لا ملهاش دعوة، أنا بتكلم عن حالة الطقس. هقول il fait froid. الجو بارد. الإجابة كده صحيحة. وأخيرا je visite Paris en hiver ملهاش علاقة بالسؤال، يبقى il fait froid. الجو بارد. ton ami te présente un cadeau. صديقك بيقدم لك كادو. عارفينها كادو يعني هدية. tu dis je vais venir salut merci. طبعا واحد يقدم لك هدية هتقول له على طول إيه؟ ميرسي. لكن je vais venir أنا سوف آتي لا، أو سالو سلام لا، طبعا هي كلمة ميرسي. طيب ton ami te demande où tu vas pour prendre le train. صديقك بيسألك أين تذهب لأخذ الإيه؟ القطار. tu dis طبعا احنا عارفين محطة القطار اللي هي لاجار، وهتجاوب بجملة خبرية. au musée ولا à la gare ولا à l'aéroport. وضحت الإجابة. musée يعني متحف، طبعا لا. à la gare اللي هي محطة القطار هي الإجابة الصحيحة. à l'aéroport ده المطار. طيب tu demandes à ton frère le temps. بتسأل أخوك عن إيه le temps اللي هو الطقس زي ما احنا قايلين. tu dis يبقى هنا هجاوب إيه؟ هجاوب على الجزئية دي بسؤال. لازم طبعا وضحت الفكرة مجرد ما أظهرت الإجابات الثلاثة. لا هي إيه؟ كالتون فيتين، ما هي حالة الطقس فعلا، بس لازم نوضح المعاني بتاعت الباقي. إليا دي سولي يوجد شمس. طبعا مش هي دي الإجابة. الفيفروا الجو بارد ده برضو مش هي الإجابة. أنا بسأل، فلازم أكون الجزء ده يبقى إيه؟ كالتون فيتيل، ما هي حالة الطقس. Le médecin conseille le malade. الطبيب بينصح المريض. le médecin دي الطبيب يقول له ايه؟ étudie bien ولا joue bien ولا mange bien. ذاكر كويس étudie bien، العب كويس joue bien، ولا mange bien كل جيدا. طبعا هي mange bien لان دي نصيح طبيب للمريض بالتغذية جيدا. طيب ton ami te demande pourquoi tu vas à la patinoire. هنا صديقك بيسألك سؤال معين. pourquoi tu vas à la patinoire. نفتكر كلمة patinoire اللي هي ايه؟ قاعة التزلج. ليه بتروح قاعة التزلج؟ tu dis هتجاوبه عليه أو هتقول له إيه؟ pour faire du patin à glace ولا pour prendre du café ولا pour lire des romans. pour faire du patin à glace التزحلق على الجليد. طبعا هي دي الإجابة الصحيحة. طبعا وهي بصوا باتينوار وباتان أهو اللي هي أحذية التزلج. طيب بور براندو دي كافيه اخد القهوة لا ما تنفعش طبعا. بور لي دي رومان لقراءة الايه؟ الروايات. طبعا قراءة الروايات بتبقى في البيبليوتيك. براندو دي كافيه بتبقى في الكافيه او الريستوران.
لكن هنا طبعا اللي هي pour faire du patin à glace للتزحلق على الجليد. tu demandes à ton ami بتسأل صاحبك où tu vas en vacances وعارفين اللي هي أداة الاستفهام عن المكان أين تذهب في الأجازة. il dit j'aime les vacances ولا je vais à Alexandrie ولا je vais à l'école. يعني ايه؟ طيب معايا انا بسأل سؤال، ارجع كده، انت بتسأل صاحبك اين يذهب في اجازة الصيف. il دي هو هيجاوب اجازة الصيف، هيقول جام لي فاكونس بحب الاجازة؟ مش هو دي الاجابة ابدا، ده مسؤول عن مكان. je vais à Alexandrie اذهب الى اسكندرية. je vais à l'école اذهب المدرسة؟ طبعا لا، هي je vais à Alexandrie اذهب الى الاسكندرية. طيب ton frère te demande صديقك بيسألك le rouge qu'est-ce que c'est الايه الاحمر ما هذا. tu dis طبعا ده انت هتجاوب على لون، واحنا عارفين كلمة لون اللي هي كولور، وضحت الإجابة مباشرة. فهترد c'est une matière. ماتير يعني ايه يا جماعة؟ افتكر كده، دي ماتير يعني مادة، ممكن تنفع مادة خام ومادة دراسية. لا c'est une matière لا. طب c'est une profession يعني ايه profession؟ يعني مهنة، انها مهنة؟ لا طبعا. c'est une couleur انه لون، ودي الإجابة الصحيحة. tu demandes à ton camarade son âge. انت بتسأل صاحبك بقى عن ايه؟ العمر بتاعه. tu dis فانت بتقول، يبقى انا عايز اسأل، انت بتسأل فانت بتقول، يبقى هشوف سؤال هو حط لي الثلاثة اسئلة، يبقى اسأل انهي واحدة عن الاج. واضحة جدا، كالاج tu as من اولها اي عمر عندك، هي دي الاجابة. لكن نشوف الباقي. comment tu t'appelles طبعا عارفين اللي هي ايه، كيف تدعى، و tu vas اين تذهب، دي التفسيرات الثلاثة. طيب tu veux faire du patin à glace، انت عايز تمارس رياضة التزلج على الجليد. tu dis je vais au café ولا je vais à la patinoire ولا je vais au magasin. احنا واخدين حاجة زي كده. طب je vais au café انا رايح ايه؟ القهوة؟ لا. je vais à la patinoire اللي هي patin à glace اللي هي patinoire، هي دي الإجابة طبعا، هي دي الصح. و je vais au magasin انا بروح المحل، لا احنا شفنا الإجابة ايه. ton ami te demande هنا صديقك بيسألك où tu vas quand tu es malade. ماشي، انت بتروح فين لما بتكون ايه؟ مريض. tu dis يبقى انت هتجاوب على المكان. je vais à l'hôpital ولا je vais à l'école ولا je vais à la banque. je vais à l'hôpital بروح الايه؟ المستشفى. ما ينفعش je vais à l'école المدرسة، اذهب للمدرسة، ولا je vais à la banque اذهب الى البنك، لا طبعا. tu demandes à ton ami son temps préféré، اسأله عن الطقس المفضل لديه. tu dis يبقى هسأله. طيب هو جايب لي 3 سؤال، يبقى ابتدي اركز، انا بسأل عن الطقس المميز. هتقول له كالوريتيل دي يعني ايه؟ دي ساعة. الساعة كام؟ لا ما تنفعش. طب كالاج تيا؟ ايه ده؟ اج، ايوه اج ده عمر، لا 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 ما ينفعش. هنا ما هو عمرك ما تنفعش. لكن لما اجي اقول كال تون تو بريفير، اي طقس تفضل، هي دي الاجابة الصحيحة. انا بسأله عن الطقس المفضل لديه. ton père est professeur، هنا والدك مدرس. tu dis il travaille dans une école ولا il travaille dans un hôpital ولا il travaille dans un journal. طبعا كلمة il travaille انه يعمل، il travaille dans une école بيعمل في مدرسة، طبعا هي دي الإجابة الصحيحة. hôpital طبعا لا اللي هي مستشفى، وجورنال اللي هي جريدة طبعا لا. الهوبيتال يبقى ميدسان، الجورنال هيبقى الجورناليست اللي هو الصحفي. طبعا هي دي الإجابة الصحيحة اللي هي il travaille dans une école. طيب tu demandes à un touriste sa profession، أنا بسأل هنا إيه؟ سائح عن إيه؟ إيه هي البروفيسيون؟ قلنا المهنة، فبسأله عن tu dis، يبقى أنا هسأل بسؤال أو هجاوب هنا هو الإجابة على هذا الكلام بسؤال. je suis journaliste وكاس que vous faites وكاس que vous prenez. je suis journaliste ده إجابته الإجابة مباشرة ما تنفعش، لأن المفروض أنت تسأل، فأنت تقول يبقى عايز سؤال، يبقى الإجابة الأولانية دي ما تنفعش. إن أنا صحفي لا، مش إجابة صحيحة، لأن أنت اللي بتسأل. كاس que vous faites ماذا تفعل؟ فيرب يستخدم هنا بمعناها ماذا تفعل في الحياة، يعني إيه هي مهنتك، وهي دي الصحيحة. والأخيرة كاس que vous prenez
ماذا تأخذون؟ ده لو كنت بعزم عليه بأكل أو بشرب أو خلافه. لا طبعا دي ما تنفعش. أنا ناخد نمرو بي اللي هي كاسكو فوفت، ما هي صنعتك؟ ماذا تفعل؟ على fin merci mes amis, merci mes élèves، شكرا أبناء الطلبة، بون شانس، بون كوراج. أنا بشكركم شكر كبير إنكم تابعتوا الفيديو للآخر، وده هيفيدك جدا في المراجعة، وإحنا عارفين الكلام ده كويس، فلازم ناخد بالنا من الكلام اللي إحنا عرضناه عشان يساعدكم على حل الامتحان. وإن شاء الله بون شانس، حظ سعيد، وإن شاء الله بالنجاح والتوفيق.